السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، اڄ میݙے دل کوں ٻہوں وݙا ارمان لڳے۔ اڄ ہک تاں بارش ہے تے دکان تے کینسے ڳئے، اڄ چھٹی کیتی ہیسے۔ تے اڄ میں ڳیا بازار دے وچ ہک سموسے پکوڑیاں والی دکان تے۔ اتھاں کر ڳیا میں، سموسے گھنݨ ڳیا ٻالیں کیتے، تے چھوکرا آ ڳئے، سٹوڈنٹ، چھوٹے جیڑھے ٻال ہوندن، سکول ویندن، چھٹی ملی ہے، گھر ویندے پئے ہن، تے اوں دکاندار کوں آکھے پکوڑے والے کوں 10 روپے دے پکوڑے ݙے۔ اوں آکھے 10 روپے دے پکوڑے نہیں ملدے۔ میں آکھے یار ݙے ݙے کوں، کوئی مسئلہ کائنی۔ آکھے یار مہنگائی ہے، گھیو 600 روپے کلو ہے تے 10 روپے دے پکوڑے میں نہیں ݙے سڳدا۔ میں آکھے یار میں ݙینا، لیکن اوں لڑکے کوں سلام ہے، اوں نہیں گھدا۔ میں آکھیا آوے آ باقی دی ونڄ، اوں نہیں گھدا۔ خوددار ہا، اوندی خودداری ہوں کوں کہیں دا محتاج نہیں سی تھیوݨ ݙتا جو بھئی آیا کہ میں اے میݙے پیسے کیوں بھرے۔ لیکن ساݙے ہی ملک دے جیڑھے حالات یا حکمران جیڑھے نظام چلائی پئن، ظلم ہے ظلم۔ غریبیں دے ٻال چنڳا سموسہ پکوڑا تک نہیں کھا سڳدے، 20، 30 روپے دی شے تک نہیں کھا سڳدے۔ کیا کرن ماء پیو، کتھوں آنن؟ ظلم ہے۔ لوک ایں پاکستان دے وچ سکدے ڳن چنڳا کھاوݨ کیتے، پیوݨ کیتے، ہنڈاوݨ کیتے۔ ساݙے نال دے، ساݙے کلاس فیلو، ساݙے علاقے دے وی ٻہوں سارے لوک ہن جیڑھے چنڳا کھاوݨ کیتے یا روٹی او چنڳی کھاندے ہن عید آلی ݙینہوار، یا کتھیں شادی ہال دے اتے ٻاہر جیڑھا کھاݨا سٹ ویندن یا بقایا ݙیندن ہوٹلیں دے ٻاہر، اتھاں ونڄ تے کھاندن۔ ظلم ہے ساݙے پاکستان دے وچ، وسائل دے اتے قابض لوک صبر دا درس ݙیندن۔ کیئیں زندگی گزار ڳن پتہ ہے، پچھلے او سکھا دور ہا، ہݨ دا جیڑھا دور گزردا پئے، پچھلے وی ایئیں شودے غربت دی وجہ کنوں قبریں اچ لہہ ڳن، لیکن او اچھا کھا پی نہیں سڳے۔ اڄ بڑا ارمان لڳے، میں کہ دوستیں نال شیئر کراں۔ تے لاسٹ اچ ہک میسج ہے میݙا، ماء پیو دا کوئی قصور کائنی ہوندا رہندا۔ کیا کرے ماء پیو، جتنا اوندے کنوں محنت تھیندی ہے، سٹرگل تھیندے ہی دور دے وچ، او محنت کریندا پیا اپݨے ٻالیں دے واسطے۔ لیکن لوکیں دا احساس کیتا کرو۔ ہک آخری ڳالھ کرݨا چاہنداں، کوئی دے پیو دی انسلٹ نہ کیتا کرو۔ کوئی دیاں اگر دھیریں ہوون تے اوندا پیو ہووے، اوندے پیو دی انسلٹ نہ کیتا کرو، کیونکہ پتہ ہے دھیریں تے کیوں گزردی ہے۔ اگر اوندے بابے دی، اوندے پیو دی تساں اگر انسلٹ کریسو، پتہ ہے انہاں دے دل دے اتے کیا گزردی ہے۔ لہذا ہر بندہ دھیریں بھیݨیں والا ہے، کوئی وی آدمی دی انسلٹ نہ کیتی کرو۔ اللہ حافظ۔ میݙے پیج، فیس بک the page Amjad Khanzada تے یوٹیوب the channel Amjad Khanzada, اینکوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو جو اے کہ نیکسٹ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ اللہ حافظ۔